لكم من جديد على التحدي Oleander Siege، اللي هو النبات. هذا هو النبات. بسم الله. تجمع منه 5. وبكذا خلصنا هذا التحدي. طبعا موقع النبات راح تحصله هنا، لحظة، راح تحصله هنا كامل عند النهر هذا. امشي بس بجنب النهر هذا راح تحصله هنا، كل المنطقة هذه هنا، هذا موقعه.